خلاف ءَ یک بالکل سازشی تحت ءَ منا سوشل ویلفیئر دیگ بوت۔ کسانیں گونڈیں ڈپارٹمنٹ ءَ دو سے کمرے اتاں، نہ فنڈ ءَ، 14، 15 ملازم کہ بلے اسد بدنام بی، اودا کار کرت نہ کن۔ بلے ہمے ڈپارٹمنٹ ءِ تہا ما عوامی انڈومنٹ فنڈے جوڑ کت۔ چمے گورنمنٹ ءَ کیبنٹ ءَ چہ مجبور کنائیں 7 ارب سیڈ منی ءِ خاطرا زر ایر کنائیں و ایشانی انٹرسٹ ہر ماہ 7 کروڑ کہ آت، ہر 3 ماہ ءِ سرا 21 کروڑ آت۔ من بلوچستان ءِ تہا 2000 مخلوق لاچار مسکین کہ آیانا گبرے ءِ گنجائش نہ بوتا، اے مردمانا 2 ارب ءَ ما ایشانی علاج کنائینتا، لیور ٹرانسپلانٹ جگر ءِ، کڈنی ٹرانسپلانٹ گردہ ءِ، کینسر ءِ پیشنٹ، دل ءِ و اے بازیں مخلوقات مرچاں جدیدیں طریقہ ءَ یک سسٹمے آتا کہ مئے مخلوقات پیدائشی گنگ کر بوتگاں۔ مرچاں 5 سال ءِ سرا اگیں کہ گنگیں کر ءِ، آئی ءَ باقاعدہ کسانیں آپشنے بی، آ ہمیشگی گنگ کری ءَ چہ بچی۔ بازیں جنکو گنگ کر بوتگاں، آنی سانگ ءِ باز مسئلہ بوتا۔ تنگسی بازیں گسانی تہا استاں، ایشانی ہم علاج ما شروع کرتگا، باز کنائینتا۔ چمیشانی تہا 60 کروڑ، 60 کروڑ پنجگور ءِ مخلوقانی واسطہ ما علاج ءِ خاطرا داتا، کینسر و مختلفیں مرضانی خاطرا۔ نصیر آباد ءِ شمارا قصہ کنی، نصیر آباد ءَ ما یک روچے وتی دفتر ءَ نشتگ اتوں، یک جنکے ءَ را ویل چیئر ءِ سرا وتی ماس گون ات، آ گریگ ءَ لگی۔ گوشی، منی پس وفات بوتا، من براس نیست، منی ہستی منی ماس انت، ایشرا لیور ءِ سیاہیں زردو ءِ بیماری ءَ گپتا، مارا گنجائش نیست۔ ما اوندا دفتر ءَ ننداریں، کاغذاں شر کنائیں، ایشی واسطہ 60 لکھ روپی منظور کو، الشفا اسلام آباد ءِ ہاسپٹل ءَ دیم the. 20 روچا ما یا رند وٹس ایپ ءِ سرا تصویر ات، آواز ہم۔ تحت ءِ سرا وتی نشتہ، دستے برزا، یعنی ما خیال نہ کرتا کہ ما اے وڑیں مردمے دیم داتا۔ کہ دعا کنگائیں، ہر سے ہولم ما رچگایاں۔ گوشی، اللہ ترا تئی علاقہ ءِ مخلوقاتاں ہمیشہ سبز بکن، ما وتی آپشن کو ما وش وش۔ دولت۔ تئی جان منی جان۔ اسد جان، اسد جان۔ تئی جان منی جان۔ اسد جان، اسد جان۔ ٹپے پہ ٹپا۔ اوٹ کا ٹپا۔ ٹپے پہ ٹپا۔ اوٹ کا ٹپا۔ بلے آواز تقریری کارا گوش دارگ بہ بیت۔ بلوچستان ءِ فکری جہد ءَ را گوش دارگ بہ بیت و دیما ریگ ءَ را اجازت دئیگ بہ بیت۔ ہچ وہد ءَ تو گوں وتی تپنگ ءِ زور ءَ بلوچستان ءِ مخلوق ءِ فکری جہد ءِ آواز ءَ دبائینت کرت نہ کن ئے۔ ما اسمبلی ءِ فلور ءِ تہا اے گپ ءَ را جتا کہ جناب، اگہ پہ طاقت ءَ مردم ءِ کشگ ءَ حکمرانی ببوتیں، گڑا افغانستان ءِ سرا امریکہ ءِ حکمرانی تنگسی بچیت۔ افغانستان ءِ سرا فرنگیاں حکمرانی کرت نہ کرت، رشیا ءَ حکمرانی کرت نہ کرت، نیٹو ءَ گوں 28 ملک ءِ ہوریا حکمرانی کرت نہ کرت۔ مرچی افغانستان ءِ ہمے غریبیں مسکینیں مخلوق ءِ ڈگ ءُ لش گرائیں۔ گوستگیں دوران ءَ اشانا گوشتش کہ امریکی ایئرپورٹ ءَ اشانا نیلاں، مرچی ہمے مردم گوں وتی ڈگ ءُ لو پادا وائٹ ہاؤس ءِ تہا نشتا، وتی نسوار ءِ ڈبی ءَ چو کشی، وائٹ ہاؤس ءِ میز ءِ سرا چیرے کا دپائی کن۔ ایشرا شہ قوم یکجہتی، یونٹی۔ افسوس ءِ گپ ایش انت کہ ہر یکے روت ادا کیمپ ءَ، منا ایم پی اے بکن، من دلالی ءَ تیار اوں۔ دلال نمبر 1، دلال نمبر 2، دلال نمبر 3، دلال نمبر 4، خبر نہیں نیشنل پارٹی نمبر کجام چش انت، مزنیں مخلوق کے رہ گا ادا حاضری جنگ۔ بکنے، پدا وتی بزگیں، مسکینیں، لاچاریں عوام ءِ سرا یقین بکنے، گڑا شمئے ایمان سلامت بی۔ ایمان ءِ نیمگا چٹتگاں۔ آ مردم ءَ را ایمان نہ بوت، آ قوم ءِ حق ءَ گپت و دات کرت، ہچ قسما نہ کاں۔ ایمان ءِ نیمگا بالکل چٹتگاں، پرچا ایمانداریں مردم ہچ دروگ نہ بندی۔ نوکیں گوشی، جوانیں انداز ءَ شرشریں دروگ، سوالیزی ءَ جاپان ءَ آرڈر داتا، پیتی ءَ پیدا با۔ شریں چونیں طاقتوریں مردمے بہ بیت کہ من بی این پی ءِ اصولاں، بی این پی عوام گوشگ لوٹی، شاہی ساری ءَ جند پوشی، بیم بی اصول نہ۔ کہ جناب باریں مئے چو ناما بچا گونے گونے، گوشی ما و صحیح نہ۔ آئیں گو بابا 102 مردم تئی دستخط ءِ سرا شتا تو صحیح نہ، گوشی نہ ما صحیح نہ چی۔ گڑا اے وڑیں مردم ءِ پارلیمنٹ ءَ رہگا منی براس چے فائدہ؟ پنجگور ءِ مردماں پہ سوالی بتل ءِ قصہ ءِ جنگا سوالی زاگا ووٹ مہ دے، مہربانی بکنی۔ اے بتل والا آواران ءَ سک مچی، من دہکاری ہمائی ءَ گوش دار۔ انسان ءِ سیاسی قد و کاٹ ہما وہدا زانگ بیت کہ آ وتی علاقہ ءِ تہا پارلیمنٹ ءَ کہ رو، اودا آئی ءِ آواز و گپ، ادا آئی ءِ کردار۔ پنجگور ءِ تہا نہ کردارے ہست، نہ کہ پارلیمنٹ ءِ تہا شریں آوازے ہست۔ اے وڑیں مردم ءَ را مرچی شما چیا پارلیمنٹ ءِ تہا دیم دے؟ پارلیمنٹ ءِ تہا دیم دیگ ءِ ذمہ دار شما مخلوق ءِ۔ غلطیں طریقے ءِ سرا گوشی کہ ما ادا وجہ ہمے باری ءَ مارا ادا کائیں حوالدار کٹارینا، چو نبی، چو نئیں۔ غلط پیش۔ اے ملک ءِ آئین اور قانون ءِ دائرے ءِ تہا، اشی فریم ورک ءِ تہا۔ یقینی ہے ما پارلیمنٹ ءِ سیاست کنگا ہیں، لیکن اشی مقصد ہچ اے نہیں کہ تو اشی درا مخلوق ءَ را کہ آنا مخلوق نفرت کن، آنی پروگرام ءَ مخلوق نفرت کن، تو اے مخلوق ءَ نا کوپگ دیان کنے کہ وجہ من ترا پارلیمنٹ ءَ دیم دئی، چوش نبی۔ انچو کہ یک زانتکارے گوشی، پہ نفت یا کوہ پسچی چوش نبیت۔ اے مردمانی سرا کہ تو گوشے کہ من اے پارلیمنٹ ءَ دیم دیاں، چوش نبیت۔ پارلیمنٹ ءَ دیم دئو کہ دے مخلوقاتانی قیمتی ایں ووٹ انت۔ او قیمتی ایں ووٹ ءَ را ما عزت دار کنیں انشاءاللہ۔ ہچ وہد ءَ اے قیمتی ایں ووٹ ءَ را ما کم شرف نہ کرتا۔ ہر وقتا کہ ما پاد آتکگوں اسمبلی ءِ فلور ءِ سرا، منا اے پنجگور ءِ مخلوقاتانی ووٹ نظر آتک۔ منی مفادات، منی خواہشات، منی جذبات، ذاتی مفادات منا نظر نیاتا۔ من کہ پاد آتگوں، ما ہما گوں ذہن ءَ پاد آتگوں، نہ کہ من چشیں گپے بجنی، نہ کہ چشیں کارے بکنی کہ منی ووٹر ءِ چم جہلا بباں۔ منی براس، ما ہر وقتا شمئے سینگ ءَ را مک کرتا، چمانا برز کرتا۔ حاجی راسو قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ۔ اے سورے گد کہ لگتا، ایشی درمیان ءَ کہ یک استالے۔ اے جہد ظالم ءِ خلاف ءَ ما وتی خوناں ریچاں، فکری صورت ءَ، شعوری صورت ءَ اے سوریں حصہ ءِ نام ایں۔ اے جہد وقتے کہ دیما رو سرزمین ءِ سرا تئی خون ءَ رچی، اے زردیں نشان تئی وسائل و تئی سرزمین ءِ دولت ایں، ایشی سرا تئی دسترس بی۔ چاہیا چہ رنگا اے سبز و شونزین ءِ سرا تو ادا بلوچستان ءَ را گل و گلزار کنے۔ اے فکر ءِ نام ایں، اے شعور ایں، اے جہد شعوری صورت ءَ بوگا ایں۔ تو جنڈی ءَ نہ سوچا، تو بلوچستان ءِ فکر ءَ گوں گوازی کنگا، تو چونایا بلوچستان ءِ دشمن ئے۔ میرا ایمان نہ بوت، آ قوم ءِ حق ءَ گپت و دات کرت، ہچ قسما نہ کاں۔ ایمان ءِ نیمگا بالکل چٹتگاں، پرچا ایمانداریں مرد ہچ دروگ نہ بندی۔ ہڑتال ہمیش کہ معاشرہ نوکری داتا۔ ہمیدا ہے، کجا ہے؟ دادا؟ ہمیشہ کس دست نہ ملارینی۔ مئے سنگت، مئے دعاگو ہمے وڑیں مردم۔ میر عبداللہ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں، تئی جان منی جان۔ تو اے وڑیں غریبیں مسکینیں مخلوق مئے سنگت ہم ہستاں، مئے دعاگو ہستاں، مئے مہربان ہستاں، مئے کوپگ ہستاں۔ تو ٹپا ٹپا، او ٹپا۔